لاکا روڊ ويجهو محرابپور شهر جو گندو ۽ صحت لاء هاڃيڪار پاڻي شاخ ۾ ڇوڙ ڪرڻ سبب علائقي واسي بيمارين ۾ وڪوڙجڻ جو خدشو وڌي ويو آهي. ڳوڌو شاخ ۾ ڇوڙ ٿيندڙ محراب شهر جو گندو پاڻي مختلف ڳوٺن جا رهواسي واپرائي رهيا آهن، جنهن ڪري بيماريون پکڙجڻ جو خدشو آهي. ڳوٺاڻن فدا حسين نانگور، عبدالرئوف نانگور ۽ ٻين چيو ته جر جو پاڻي کارو هجڻ سبب علائقي واسي ڳوڌو شاخ جو پاڻي واپرائين ٿا، پاڻي گدلو هجڻ ڪري جانور مختلف بيمارين ۾ وڪوڙجي ويا آهن. هنن چيو ته هاڻي انسانن ۾ به بيماريون پکڙجڻ جو خدشو آهي. ڳوٺاڻن سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه کان مطالبو ڪيو ته سندن پيئڻ جي صاف پاڻي جو بندوبست ڪيو وڃي، ٻي صورت ۾ هو احتجاج جو جمهوري حق استعمال ڪندا. پاڻي اچي ٿو، سيوريج جو پاڻي اچي ٿو، اهو جيڪو آهي سو ان ۾ مختلف بيمارين جي ان جي واپرائڻ جي ڪري مختلف بيماريون ٿين ٿيون، جنهن ۾ سائي آهي، ڪاري ڪامڻ آهي، پيٽ جون مختلف بيماريون آهن، ٽائيفائيڊ وڏو بخار وغيره جيڪو آهي اهو ماڻهن ۾ ٿئي ٿو پيو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.